وڏيرو ٻڌاء اهڙي ان ڪيو معنيٰ پٽ هو سياڻو پاڻ هو ٿورو هن جو پيء درويش پوء چئي وا اهو مير ايندئي بادشاهي ميرن جي چئي پوء مير ايندئي پوء ڪندئي هيئن پوء تون وري هيئن ڪجانس پيء درويش هو پوء هن ٺوڪي ڏئي ڇڏيان آيو هن چيو هڪڙو هن چيو ته نه الله آهي ته الله جو رسول ان سان گڏ آ هن ٻه ڪيا ته ميرن وڃي چيو معنيٰ پٽ کي چي تو چيو اسان جو بابو درويش آ هي ته وڏو دانا آ چي پوء مان توهان کي چيو ڇا پوء منهنجو پيء چريو آ جا دانا آ چي هن چيو ته الله اسان جو هڪڙو الله آ چي الله سان الله جو رسول گڏ آ ڇو جو لوح محفوظ به مٿي اڏي چئن ڏاڏي حوا کي ڏاڏي آدم کي ڏئي چئجان بهشت مان تڙيو ويو هو ته جي مٿي نهار وحي جبرئيل لهي آيو چي مٿي نهار ته اتر ۽ اوڀر جي ڪنڊ ۾ ڇا لکيل آ چي لکيل آ لا اله الا الله محمد رسول الله چي انهي جي صدقي الله کان معافي گهر ته توکي ڏئي چئن بهشت ۾ ساڳو ويندين انهي کان معافي گهريائين رب کان توبه تائب ٿيو ساڳو ڏاڏي حوا ڏاڏو آدم بهشت ۾ وڃي پيا منهنجا جاني توهان کي ڪهڙي خبر مرندؤ ته ڪرسي ڪير وجهي قبر ۾ پڇاڙي تي لهيندو توهان کان پهريون پڇا ڪندا ته توهان جو نبي ڪهڙو آ ها الله ته ڪل شيء قدير آ پر پادر لاهي ۽ وٺندئي ملا مان ڳالهه ٻڌئي سڌي سئي اهڙا ڪٽي ڏئي جو ياد ڪجا ڇٽڪو ڪڍندئي پوء الله چوندو مان الله ڏس نه هندو مسلمان کي معنيٰ هندو به الله کي مڃيندو آ ٺيڪ آ جزيد به الله کي مڃيندو پر الله جي نبي کي مڃ بادشاهه پير دستگير کي مڃ ڪٽڙو نه ٿي مولا موت موت پوي سڌي راهه وٺو سڌي راهه وٺو اڙي قبر ۾ مرندو ته پهريون توهان جو نبي ڪير ڪندو توهان چريا ادا ڪٽي ٿي چريا انهن کي عقل ڪونهي.